السلام عليكم ورحمة الله وبركاته. أنا دكتورة لبنى علي عبد الظاهر، مدرس في قسم الفارماكولوجي كلية طب جامعة أسيوط. المحاضرة دي يا جماعة موجهة لبلوك الهيماتولوجي of the integrated medicine الخاص بالفرقة التانية طب، تمام، بعنوان anticoagulants, thrombolytics and antiplatelet drugs. تمام، واضح يا جماعة من المحاضرة من عنوانها إن هي المحاضرة دي deal with the drugs that use in management of thromboembolic disorders. تمام يا جماعة؟ إحنا عارفين طبعا examples of thromboembolic disorders، زي حالات إيه يا جماعة؟ زي حالات مثلا deep venous thrombosis اللي إحنا بنسميها DVT، حالات البلمونري embolism، تمام؟ حالات cardiovascular disorders زي حالات إيه مثلا؟ زي حالات for example unstable angina، myocardial infarctions، أوكي؟ فإحنا we will study in this نقدر نقول الفارماكولوجي block the drugs that are effective. ممكن الدراجز دي يا جماعة في بعضها ممكن نستخدمه as a prophylactic to prevent the occurrence of thromboembolic disorders، في بعضها بنستخدمه for management of thromboembolic disorders، في بعضها بنستخدمه on long term to prevent recurrence of thromboembolic disorders. تمام، الكوريكولوم بتاعنا يا جماعة هيبقى 1 hour lecture. التوبكس اللي we will deal فيها اللي هي أول حاجة الهيبرين. الهيبرين ده one of the most famous parenteral anticoagulant. هنتكلم عن مجموعة اسمها الأورال anticoagulants، تمام، أهم دراج فيهم اللي هو دراج اللي اسمه الوارفارين. هنستخدم مجموعة أو هنتكلم عن مجموعة اسمها direct thrombin inhibitors، هنتكلم عن مجموعة تانية اسمها thrombolytic drugs، وهنتكلم عن الانتي بليتليت دراجز. تمام، واضح كده يا جماعه من التوبكس اللي احنا هنشوفها دي ان هي الدراجز دي ار افكتيف ان مانجمنت اوف ثرومبو امبوليك ديس اوردرز. تمام، ايه هي الانتندد ليرنينج اوتكمز يا جماعه اللي احنا يعني ايه هي الحاجات اللي احنا المفروض نستفيدها من المحاضره دي؟ اول حاجه تو بروفايد ذا بيزك نوليدج اباوت ذا كومنلي يوزد جروبز اوف انتي كواجولانت دراجز از هيبرين، اورال انتي كواجولانتس، thrombolytic drugs and antiplatelet drugs as regard the mechanism of action and their therapeutic uses. Number two, to clarify the basic pharmacokinetics that has vital role in tailoring the therapeutic regimen. Number three, be familiar with the starting doses of oral anticoagulant drugs and how to monitor the dose. Number four, to enable students to understand limitation to the use of drugs as regard adverse effects, contraindications, and the drug interactions. Number five, to enable students to predict the risk-benefit ratio as a base to initiate, discontinue, or avoid drug administration. Number six, know how to reverse the effects of anticoagulant drugs. Number seven, understand the importance of anticoagulation in reducing morbidity and mortality in people with atrial fibrillation and venous thromboembolism. Number nine, to clarify the role of aspirin as antithrombotic drug in the prophylaxis of myocardial infarction, stroke, and the peripheral vascular thrombosis. Number 10, appreciate the importance of giving patients adequate information about their proposed therapy. تمام يا جماعة، الفارماكولوجيكال ثيرابي ايه هي الجولز اوف تريتمنت؟ احنا بنقول ان احنا هنتكلم عن مجموعة دراجز ايمينج ات مانجمنت اوف ثرومبو امبوليك ديس اوردرز. تمام، ايه هو الجول اوف تريتمنت؟ انا قلت ان احنا تريتمنت ده ممكن نستخدمه از بروفيلاكتيك تو بريفنت ذا اوكرنس اوف ثرومبو امبوليك ديس اوردر، ممكن نستخدمه ان تريتمنت اوف ذا ثرومبو امبوليك ديس اوردر اتسلف، ممكن نستخدمه to prevent recurrence، يعني هنستخدم maintenance therapy to prevent the recurrence especially in high risk patients. يبقى أول goal prevent development of pulmonary embolism and post thrombotic syndrome. Number two, reduce morbidity and mortality from the acute event. Number three, minimize the adverse effects and the cost of treatment. تمام يا جماعة؟ طيب إيه الجنرال approach؟ الجنرال ابروتش زي ما قلنا يا جماعة اللي احنا المفروض ناخده في الاعتبار ان احنا ممكن يبقى عندنا acute phase، يعني ايه؟ يعني البيشنت حصل له thrombo embolic disorder، تمام، within this week، within this week ده الacute phase، خلاص.
بعد كده بعدها بشوية هندخل في الـ Early Maintenance Phase، دي from 7 days of the occurrence of the thromboembolic disorder up to 3 months، تمام؟ ممكن بعد كده beyond 3 months. في الـ Acute Phase اللي هي within 1 week، المفروض إن إحنا نستخدم إيه يا جماعة؟ إحنا دلوقتي نعتبر في الـ Acute، المفروض نستخدم Rapidly Acting Anticoagulant Drug. زي إيه يا جماعة؟ UFH ده الـ Abbreviation بتاعه Unfractionated Heparin، زي ما هتشوف. تمام، ممكن نستخدم حاجه اسمها low molecular weight heparin، ممكن نستخدم synthetic drug زي ما هنشوف بعد كده اسمه fondaparinux، تمام، to prevent thrombus extension and embolization. تمام، the early maintenance phase اللي هو بيتراوح من 1 week after the occurrence of thromboembolic disorder up to 3 months، المفروض ان احنا we should continue anticoagulation، نستخدم حاجة ممكن يبقى delay the onset of action but long duration زي الوارفارين، زي ما هنشوف ده واحد من الأورال anticoagulant. ليه؟ to reduce risk of long term sequels، زي ايه؟ زي post thrombotic syndrome، خلاص، and allow the formed clot to be slowly dissolved by endogenous thrombolysis. تمام يا جماعة؟ بعد كده هنستمر ان احنا نستخدم anticoagulation beyond 3 months aiming at long term secondary prevention of recurrence of venous thromboembolism. تمام يا جماعه، واضح الابروتش قدامنا. هنتكلم على اول مجموعه يا جماعه في الدراجز used in management of thromboembolic disorder. هنتكلم عن دراج اسمه هيبارين. الهيبارين طبعا اكيد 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 سمعنا عنه، تمام، اوكي. الهيبرين ده طبعا يا جماعة it is a natural drug derived from animal origin، يعني احنا بنجيبه من الانيمالز، تمام، اوكي. الهيبرين مولكيولز اللي احنا بنجيبه او بنستخرجه من الانيمال اللي هو الانفراكشنيتد هيبرين. الانفراكشنيتد هيبرين ده يا جماعة بيحتوي على مولكيولز of variable sizes، تمام، اوكي. بعد كده بعد ما استخدمنا الانفراكشنيتد هيبرين لفترة، حبينا نعمل ايه يا جماعة؟ حبينا نحسن الفارماكوكاينيتكس بتاعته زي ما هنشوف بعد كده. عشان كده عملنا extraction of low molecular weight heparin. هنلاقي low molecular weight heparin يا جماعة الفارماكوكاينيتكس is better than unfractionated heparin زي ما هنشوف بعد كده. هتبص تلاقي duration of action بتاعته is more prolonged، وده هيتيح لنا ان احنا نقلل الفريكونسي of administration of this drug. اوكي يا جماعة؟ واضح؟ يبقى الهيبرين الموجود عندنا اللي هو الانفراكشنيتد هيبرين and the low molecular weight heparin، تمام؟ طيب ايه الهيبرين ده يا جماعه؟ عايزين ناخد هنت كده عن الهيبرين واللو molecular weight heparin. الهيبرين ده يا جماعه عباره عن ايه؟ الهيبرين itself is of large sulfated polysaccharide polymer زي ما قلنا obtained from animal source، تمام؟ الانفراكشنيتد هيبرين each patch contain molecules of variable sizes with an average amount molecular weight of من 15,000 ل 20,000 دالتون، تمام؟ الحاجة اللي عايزين نعرفها إن هو highly acidic، عشان كده لما بيحصل overdose من الهيبرين أو يحصل toxicity من الهيبرين it should be neutralized by basic molecule، زي مين؟ زي دراج اسمه بروتامين سلفيت. هنشوف بعد كده يا جماعة إن البروتامين سلفيت ده is antidote of heparin toxicity، تمام؟ طيب الهيبرين ده يا جماعة بيندرج تحت مجموعة اسمها البارنترال انتيكواجولانت. يعني ايه؟ يعني بنديه بارنترالي. بنديه ازاي؟ بنديه either by intravenous or subcutaneous route، تمام؟ اوعى حد يا جماعة يقول ان احنا بنديه intramuscular. ليه؟ لان الانترامسكولار انجكشن carry the risk of development of hematoma، تمام يا جماعة؟ ليه؟ لان هو ليه انتي كواجولانت افكت، فلقينا ان احنا لما بنديه انتراماسكولار ممكن يحصل دامج لبعض الكابيلاريز، فده يحصل نتيجه ان هو مفيش كنترول للبليدنج within this area، فممكن يحصل accumulation blood ويعمل لنا ايه؟ ويعمل لنا بلادي سويلنج، بنسميه ايه؟ بنسميه هيماتوما. عشان كده الهيبرين ده يا جماعه بنديه ايزر باي انترافينوس اور سبكوتينيوس روت، تمام؟ قلنا يا جماعه عشان نحسن الكاينيتكس بتاعه الانفراكشنيتد هيبرين خدنا ايه؟ عملنا extraction للو molecular weight heparin. ده عبارة عن ايه؟ عن fraction of heparin، خلاص؟ example عليه drug اسمه الانوكسابارين. ده المولكيولار ويت بتاعه قد ايه يا جماعة؟ من 2000 ل 6000، شايفين؟ شايفين compared للهيبرين؟ الهيبرين من 15,000 ل 20,000 دالتون، ده من 2000 ل 6000 دالتون، تمام؟
ايه الادفانتج بتاعته عن الانفراكشنيتد هيبرين؟ لقينا ان هو ليه greater bioavailability and longer duration of action compared to unfractionated heparin. خلاص، عشان كده يا جماعه، عشان الكلام ده قدرنا نستخدم الدراج less frequently، استخدمناه once or twice daily، والدراج ده بنديه by subcutaneous administration. واضح يا جماعه؟ يبقى عرفنا ايه الهدف من اللو مولكيولار ويت هيبرين، تمام؟ ان احنا عملنا extraction to the low molecular weight heparin from the unfractionated heparin to improve the pharmacokinetics of the heparin. تمام؟ طيب ايه الميكانيزم اوف اكشن يا جماعه؟ احنا عايزين نقول الهيبرين انتيكواجولانت، الهيبرين انتيكواجولانت. طبعا يا جماعه، يعني انا بنصح قبل ما نسمع المحاضره دي، طبعا احنا عارفين احنا دلوقتي في عندنا انتجريشن، المفروض فالمفروض ان انتوا في الفسيولوجي خدتوا البلد وخدوا الكواجوليشن كاسكيد وخدتوا الانترنسيك والاكسترنسيك ميكانيزمز اوف كواجوليشن. لو سمحتوا يا جماعه نرجع لهم، تمام، ونبص عليهم قبل ما نشوف المحاضره دي. ليه؟ لان ده هيسهل علينا المحاضره دي جدا. تمام، احنا المشكله ان هي المحاضره دي المفروض ان انا اي شود تيتش ات وذين 1 اور، تمام، فانا ما اقدرش ادخل في اي فيسيولوجيكال ديتيلز. فلو سمحتوا نرجع للفيسيولوجي regarding coagulation cascade and intrinsic and extrinsic pathways of coagulation. تمام؟ طيب احنا عايزين نعرف الميكانيزم اوف اكشن اوف هيبرين. الهيبرين ده بيعمل ايه يا جماعه؟ بيعمل ايه؟ الانفراكشنيتد هيبرين ده بيعمل بايندينج مع حاجه اسمها انتي ثرومبين 3. تمام؟ في بروتين اسمه الانتي ثرومبين 3. تمام؟ فالهيبرين هيعمل كومبلكسيشن وهيعمل هيبرين انتي ثرومبين 3 كومبلكس. تمام؟ الهيبرين انتي ثرومبين كومبلكس ده هو المسؤول على الانتي كواجولانت افكت. ازاي يا جماعه؟ بيمنع حاجتين مهمين جدا فور ذا كواجوليشن كاسكيد، اللي هم مين يا جماعه؟ اللي هم ثرومبين اند فاكتور 10A او اكتف فاكتور 10. تمام؟ احنا عارفين يا جماعه ايه الرول بتاع الثرومبين في الكواجوليشن، عارفين ان هو بيحول السوليابل فايبرينوجين لانسوليابل فايبرين ثريدز اللي هي بتعمل انتانجلينج للبليتلس وبتعمل ثرومبس. عارفين الكلام ده صح؟ تمام. يبقى الهيبرين انتي ثرومبين 3 كومبلكس بيعمل ايه؟ irreversibly inactivate، بيعمل inactivation لحاجتين مهمين جدا في الكواجوليشن اللي هم ثرومبين اند فاكتور 10A. ماشي؟ اوكي؟ لقيوا ان هو في وجود الهيبرين الانتي ثرومبين 3 اكتيفيتي في ان هو يمنع الثرومبين اند فاكتور 10 بتزيد 1000 ضعف عن في عدم وجود الهيبرين. اوكي، يعني الهيبرين بيعمل انهانسمنت للانتي كواجولانت افكت اوف انتي ثرومبين 3. خلاص، اهم حاجه يا جماعه كاركترستيك الهيبرين ان هو ليه ايميديت اكشن. تمام، عشان كده الهيبرين ده احنا المفروض ان احنا بنبدا بيه كانتي كواجولانت. ليه؟ لان هو بيدي ايميديت ريسبونس. خدنا في الفسيولوجي برضو يا جماعه، ويا ريت دي نرجع لها في الفسيولوجي، ان احنا بنعمل مونيتورنج تو ذا اكشن اوف هيبرين عشان تو جارد اجينست toxicity أو overdose of heparin. بنعمل monitoring بحاجة اسمها activated partial thromboplastin time. ماشي يا جماعة؟ اوكي، يبقى أنا اتكلمت عن mechanism of action of heparin اللي هو ال unfractionated heparin، الهيبرين الكبير، بأن هو بيمسك في ال antithrombin 3 يعمل complexation معاه، والcomplex ده هيعمل inhibition للثرومبين and factor 10A. طب هل الميكانيزم ده ينطبق على low molecular weight heparin؟ بينطبق في حاجة، إن اللو مولكيولار هيبرين ومعاه سينثيتيك دراج اسمه الفوندا بارينوكس، هنتكلم عنه. الفوندا بارينوكس ده يا جماعة ده سينثيتيك دراج، استعمل يعني عملوا له سينثيس بإن هم أخدوا نقدر نقول الأكتف إنجريدينتس أوف ذا أنفراكشنيتد هيبرين أند لو مولكيولار ويت هيبرين، تمام، وحطوها في الدراج ده اللي هو الفوندا بارينوكس. لقينا اللو مولكيولار ويت هيبرين والفوندا بارينوكس دول بيشتغلوا زيهم زي الانفراكشنيتد هيبرين بان هم بيعملوا كومبلكسيشن مع الانتي ثرومبين 3، بس لقينا الانهبيتوري اكشن بتاعهم اونلي اون ذا فاكتور 10A بات دازنت انهبيت ثرومبين. واضح يا جماعه؟ اوكي، واضح. يبقى نتيجه ان هم اوف لو مولكيولار ويت كومبير تو ذا انفراكشنيتد هيبرين، لان هم بيعملوا برضو كومبلكسيشن مع الانتي ثرومبين 3 بس ما بيعملوش انهبيشن للثرومبين والفاكتور 10A زي الانفراكشنيتد، لا بيعملوا انهبيشن اونلي تو فاكتور 10A however fail to affect ثرومبين. تمام يا جماعه؟ بص على المنظر هنا يا جماعه، قدامنا ادي الهيبرين البنتا ساكرايت سيكونس بتاعته. هتمسك فيها يا جماعه
الانتيثرومبين، شايفين الانتيثرومبين مكتوب الاسم تحتيه، مسك في الانتيثرومبين زي ما قلنا، لما مسك في الانتيثرومبين عملوا كومبلكس مع بعض، الكومبلكس ده عمل انهبيشن لحاجتين، للمثلث البنفسجي اللي فوق ده اللي هو الفاكتور 10A، وعمل انهبيشن للشكل اللي هو لبني ده تحت اللي هو الثرومبين، فبكده عمل كومبلكسيشن مع الاثنين، فقدر يعمل لهم سبريشن اللي هم الفاكتور 10A والثرومبين اللي هم ليهم فيري امبورتانت رول ان ذا كواجوليشن كاسكيد. اوكي، طب انت لما عملت سبريشن للسبستانس المسؤول عن الكواجوليشن يبقى انت كده عملت سبريشن للكواجوليشن، فعملت انتي كواجولانت اكشن. تمام يا جماعه؟ اوكي. طبعا الكواجوليشن زي ما انتوا خدتوا في الفسيولوجي ده ليه فسيولوجيكال رول، يعني انا دلوقتي لو حصل لي انجري ازاي هيقدر يحصل اريست للبليدنج الا بالكواجوليشن؟ واضح يا جماعه؟ احنا الكواجوليشن اللي بنتكلم عنه هنا يا جماعه الباثولوجيك كواجوليشن، اللي هو الكواجوليشن اللي بيعمل مشاكل صحيه او هيلث هازرز، زي الكواجوليشن اللي بيعمل ثرومبوزز، اللي بتعمل ثرومبو امبوليك ديس اوردر زي البلمونري امبوليزم، زي الديب فينا ثرومبوزز. واضح يا جماعه؟ احنا بنتكلم عن الباثولوجيك كواجوليشن، فاحنا الهيبرين بنستخدمه فور مانجمنت اوف باثولوجيكال ثرومبوز. واضح يا جماعه؟ يبقى الميكانيزم واضح قدامنا من الشكل ده. تمام. ايه الثيرابيوتيك يوز بتاعته؟ احنا عايزين نقول ان هو بيستخدم في تريتمنت اوف ثرومبو امبوليك ديس اوردر، زي ايه مثلا؟ زي الدي في تي اللي هو الديب فينا ثرومبوز، زي البلمونري امبوليزم، زي حالات الاكيوت مايكاردر انفارشن. عارفين طبعا يا جماعه الاكيوت مايكاردر انفارشن ده بيتكون فيه اوكلودنج ثرومبس، الثرومبس دي بتعمل ديبريفيشن للبلاد اند اوكسجين فروم سيرتن بارت اوف ذا كاردياك مسل، فيحصل ديث للكاردياك مسل. تمام. نستخدمه كمان في حالات الريفاسكولاريزيشن، في حالات الثرومبوز مع ثرومبوليتيك دراجز. عارفين يا جماعه لما بيحصل ثرومبوز مثلا في سيرتن ارتري، المفروض ان احنا بنعمل ريفاسكولاريزيشن بان احنا بنستخدم انتي كواجولانت. تمام. وبنستخدم كمان اذر سيرجيكال بروسيدجرز. تمام. نستخدم الهيبرين كمان مع بعض الانتي بليتلت دراجز، زي ما هناخد بعد كده دراج اسمه مجموعه دراج اسمها جلايكوبروتين 2 بي 3 اي انهبيتورز. تمام. بنستخدمه في حالات ايه؟ في حالات الانجيوبلاستي اند بليسمنت اوف كورونري ستنت. عارفين الانجيوبلاستي يا جماعه؟ عارفين لما يحصل ناروينج او يحصل سيرتن افكشن للكورونري ارتري عايزين نعمله دايلاتيشن، بنروح مدخلين بالون. هتاخدوا الكلام ده يا جماعه في السيرجري بعد كده، عشان البالون ده لما نعمله انفليشن يقدر يعمل وايدنينج اوف ذا نارو كورونري ارتري. تمام. اوكي، فاحنا بنستخدم الانتي كواجولانت وذ ذس بروسيدجر. تمام. وبنستخدمه كمان لما نحط الكورونري ستنت. ليه يا جماعه؟ لان هي مشكله الكورونري ستنت والانجيوبلاستي والحاجات دي ان هي دي فورين بوديز، فلايبل في ان هو يحصل نتيجه ليها اجريجيشن اوف ذا بليتلز. احنا عارفين يا جماعه ايه اللي بيخلي البليتلز ما يحصلهاش اجريجيشن؟ خدتوا الكلام ده في الفسيولوجي، ان احنا الاندوثيليال لايننج اوف ذا بلاد فيسل از فيري سموث. تمام. بمجرد ما يحصل رافنينج في الاندوثيليال لايننج او ان احنا نعمل امبلانتيشن لاني ارتفيشال بروسيدجر، ايه اللي بيحصل نتيجة الكلام ده يا جماعة؟ الارتفيشال بروسيدور دي اذا فورين بودي لما البلاد يمشي لايبل ان يحصل اجريجيشن للبليتلت حواليها، اوكي؟ ويحصل ريثرومبوزز او يحصل مور ثرومبوزز. عشان كده لما بنيجي نستخدم التكنيكس اللي هي فيها نقدر نقول ارتفيشال بروثيسز او انترودكشن اوف ا فورين اليمنت زي الانجيوبلاستي او الكورونري ستنت، بنستخدم معاها انتي كواجلانت ونستخدم كمان انتي بليتلت. اوكي يا جماعة؟ الهيبرين ده يا جماعه اهم حاجه لازم نعرفها عنه ان هاز نو تيراتوجينيك افكت، يعني نقدر نقول عليه الدراج اوف تشويس از انتي كواجولانت ديورينج بريجنسي. تمام. ده يختلف عن الوارفرين زي ما هنشوف بعد كده. طيب دلوقتي يا جماعه هنتكلم عن الادفيرس افكتس اوف هيبرين. اوكي، اول حاجه طبعا بليدنج. تمام. ده according للاكشن بتاعه هو انتي كواجولانت دراج، فالاكسبكتد ادفيرس افكت ان هو ممكن يحصل منه اوفر دوز او توكسيسيتي، فممكن يحصل منه سام سورت اوف بليدنج. تمام. اوكي، هاو كان وي مانج بليدنج؟ تمام. اول حاجه طبعا ستوب ذا دراج ادمنستريشن اند جيف هيبرين انتيدوت اللي هو قلناه مره قبل كده اللي هو البروتامين سلفيت باي سلو انترافينس انفيوجن اوفر 10 مينيتس. اوكي يا جماعه. اوكي، لان البروتامين يا جماعه او نقدر نقول البروتامين سلفيت is very effective in ameliorating the toxicity induced by unfractionated heparin. خلاص، بس لقينا ان هو ليه partial reversing effect over low molecular weight heparin. however
It doesn't affect the action of fondaparinux. يا جماعة اللي هو synthetic form اللي احنا قلنا عليه. اوكي يبقى هو very effective in alleviating the toxicity of bleeding induced by unfractionated heparin but partially reverse the effect of low molecular weight heparin but doesn't affect the action of fondaparinux. اوكي يا جماعة one of the characteristic side effects of heparin يا جماعة اللي هو thrombocytopenia. اوكي ليه يا جماعة مع prolonged use of heparin بيحصل حاجة اسمها heparin antibodies. heparin antibodies دي can induce some sort of thrombocytopenia. خلاص لأن thrombocytopenia دي ممكن تبقى transient بس ممكن تبقى تظهر في صورة severe thrombocytopenia. ولقينا في small percentage من ال patient ممكن يحصل منهم أو عندهم thrombocytosis. تمام أوكي بس لقينا اللو مولكيولار ويت هيبرين اند ذا سينثيتك فورم اللي هو الفوندابارينوكس بيتميزوا عن الانفراكشنيتد هيبرين في حاجه ان هما الاميون ميديتد اكشن بتاعهم اقل من الهيبرين. احنا قلنا ان الثرومبوسايتوبينيا دي بتحصل نتيجه ايه؟ اميون ميكانيزم ان ويز برولونجد يوز اوف هيبرين او انفراكشنيتد هيبرين بيحصل ايه يا جماعه؟ ديفلوبمنت اوف هيبرين انتي بوديز. تمام؟ لان الاميون رياكشن ده ليس ويز لو مولكيولار ويت هيبرين اند فوندابارينوكس. هنا كمان الهيبرين ممكن يحصل منه ألوبيشيا ممكن يحصل هايبركاليميا وممكن يحصل كمان أوستيوبروزيس ولقينا الأدفيرس إفكتس دي آر مور كومن وذ أنفراكشنيتد هيبرين كومبيرد تو لو مولكيولار هيبرين لو مولكيولار ويت هيبرين أند فوندابارينوكس. أوكي يا جماعة طيب نقول هند كده يا جماعة عن كل واحد فيهم بسرعة كنوع من الريفيجن. قلنا الانفراكشنيتد هيبرين ده بيعمل ايه؟ بيعمل prevention لgrowth and propagation of a formed thrombus and allow the endogenous thrombolytic system to degrade the clot. تمام؟ اوكي ده الاكشن بتاعه. قلنا ان احنا بنعمل monitoring للاكشن بتاعه بحاجه اسمها activated partial thromboplastin time وان الثيرابيوتيك رينج بتاعها المفروض من 1.5 to 2.5 times the mean normal control value. تمام؟ اوكي وقلنا الكلام ده يا جماعه هنرجع له في الفيسيولوجي لان احنا وقت المحاضره مش هيسمح ان احنا نقول ديتيلز في النقطه دي. اوكي خلاص يبقى احنا قلنا الانفراكشنيتد هيبرين الاكشن بتاعه مينلي ان هو بيعمل بريفنشن للجروث اند بروباجيشن اوف ا فورم ثرومبس اند الاو ذا اندوجينوس ثرومبوليتيك سيستم تو ديجريد ذا كلوت. تمام تمام نقول هند برضو عن اللو مولكيولار ويت هيبرين اكزامبل عليه دراج اسمه اينوكسابارين اللي هو كليكزان. كليكزان ده على فكره فيري فيري كومن تريد نيم وهتسمعه كتير بعد كده في المستقبل. خلاص غير الاينوكسابارين اكزامبل تاني على اللو مولكيولار ويت هيبرين دراج اسمه النادروبارين ودراج تاني اسمه الدالتيبارين. اوكي تمام قلنا اللو مولكيولار ويت هيبرين بيتميز عن الانفراكشنيتد هيبرين في ايه يا جماعه؟ في ان هو ليه بيتر فارماكوكينيتكس. فاكرين الكلام ده؟ قلنا ان هو ليه هاي بايو افيلابيلتي. تمام اوكي هو عباره عن فراجمنتس اوف ذا انفراكشنيتد هيبرين وذ لو مولكيولار ويت. احنا قلنا ان احنا بنعمله اكستراكشن من الانفراكشنيتد هيبرين خلاص وهو عباره عن فراجمنتس اوف ذا انفراكشنيتد هيبرين وذ لو مولكيولار ويت. قلنا المين اكشن بتاعه ان هو برضو بيرتبط بالانتي ثرومبين 3 زيه زي الهيبرين بس بيعمل inhibition only to factor 10A without affecting thrombin. قلنا ان هو ليه longer T half فده اللي بيسمح بان احنا نستخدمه less frequently compared to the heparin بنستخدمه subcutaneously once or twice per day. اوكي قلنا ان هو ليه high bioavailability وليه كمان predictable anticoagulant effect عشان كده الروتين lab monitoring or dose adjustment is not required. تمام يا جماعة لقينا كمان ان هو ليه lesser adverse effects compared to heparin لان الثرومبوسايتوبينيا بتاعته اقل فاكرين الاميون ميديت الميكانيزم بتاعه اقل لقينا ان هو lesser incident of osteoporosis and bleeding compared to heparin. قلنا لو حصل منه bleeding for example لقينا الايفكت بتاعه is partially reversed by the heparin antidote اللي هو البروتامين سلفيت. تمام اوكي يا جماعه ممكن نعمله مونيتورينج والكلام ده هتعرفوه اكتر بعد كده في البطنه بحاجه اسمها انتي فاكتور 10A اكتيفيتي but not with the activated partial thromboplastin time like heparin. اوكي يا جماعه اوكي نتكلم عن الدراج التالت اللي هو الفوندابارينوكس. قلت عنه ايه يا جماعه؟ قلنا ده سينثيتك فورم ان احنا خدنا الاكتيف انجريديت فروم ذا انفراكشنيتد هيبرين واللو مولكيولار ويت هيبرين وعملنا الفوندابارينوكس. اوكي
ده synthetic pentasaccharide، قلنا الميكانيزم اوف اكشن بتاعه زيه زي الهيبرين بان هو بيرتبط برضه بالانتيثرومبين، بس بيعمل انهبيشن للفاكتور 10A اونلي without affecting thrombin، زيه زي اللو مولكيولار ويت هيبرين. قلنا ان هو ليه لونج تي هاف تقريبا 15 ساعة، عشان كده ممكن نستخدمه وانس ديلي، لان ان الاميون ميديتد ميكانيزم بتاعه از ليسر ذان الهيبرين، لان ان هو ما بيحصلش منه الاميون ميديتد ميكانيزم اللي بيحصل في الهيبرين اللي هو بيعمل اندكشن للثرومبوسايتوبينيا خلاص، ولان ان هو كمان ما بيحصلوش كروس رياكتيفيتي وذ هيبرين انتي بوديز، عشان كده هو ريكومندد في حالات ايه يا جماعه، في حالات الهيبرين انديوسد ثرومبوسايتوبينيا. اوكي، يعني ما بيحصلش منه الاميون ميديتد ميكانيزم اللي هو بيعمل اندكشن للثرومبوسايتوبينيا زي الهيبرين، وكمان لو حصل هيبرين induced antibodies اللي هي بتعمل thrombocytopenia لقينا ان هو ما بيتأثرش بيها، ما بيحصلش بينه وبين الهيبرين اي cross reactivity، عشان كده هو recommended في حالات الهيبرين induced thrombocytopenia. واضح يا جماعة؟ دي هنت عن كل واحد منهم كنوع من الريفيجن عن ال unfractionated heparin، low molecular weight heparin and fondaparinux. اوكي يا جماعة؟ تمام؟ خلاص يا جماعة، يبقى احنا خلصنا اول مجموعة اللي هي مجموعة الهيبرين خلاص as a revision. نفتكرهم كده، احنا اتكلمنا عن الهيبرين وقلنا الهيبرين فيه من نوعين، فيه الانفراكشنيتد هيبرين واللو مولكيولار ويت هيبرين والسينثيتك فورم اللي هو الفونداباريناكس. تمام، قلنا اللو مولكيولار ويت هيبرين احسن من الهيبرين في ايه يا جماعة؟ ان هو ليه بيتر فارماكوكاينيتكس with prolonged duration of action، عشان كده ممكن نستخدمه once or twice daily only، نستخدمه subcontinuously. انما الـ unfractionated heparin كنا بنستخدمه ايه يا جماعه؟ intravenous and subcutaneous. تمام يا جماعه؟ لان الـ adverse effects that occur with unfractionated heparin is lesser with low molecular weight heparin and fondaparinux especially the heparin induced thrombocytopenia. تمام؟ لان لو حصل toxicity من الهيبرين الانتيدوت اسمه ايه يا جماعه؟ نفتكره كده، البروتامين سلفيت. تمام، لان ان هو effective in reversing the toxicity induced by heparin but only partially reverse the toxicity induced by low molecular weight heparin and doesn't affect mean fondaparinux. لان الميكانيزم في اكشن بتاعهم هما ثلاثه بيشترك في ان هما بيرتبطوا بالانتيثرومبين 3 وبيعملوا كومبلكس. في حاله الانفراكشنيتد heparin ده بيعمل inhibition لمين يا جماعه؟ الانتيثرومبين heparin complex بيعمل inhibition of thrombin and factor 10A. بس في حاله اللو molecular weight heparin and fondaparinux الانتيثرومبين كومبلكس with the drug induce suppression only of factor 10A without affecting thrombin. تمام يا جماعة؟ تمام؟ طيب هندخل لتاني مجموعة في الانتيكواجلانت اللي هو مين يا جماعة؟ الوارفارين. الوارفارين ده زمان كانوا بيسموه الأورال انتيكواجلانت. تمام؟ والتريد نيم بتاعه مشهور جدا ولقدام بعد كده هتعرفوه في البطنة، اسمه الدينديفان أو الماريفان. الماريفان ده مشهور جدا يا جماعة، ماريفان هتلاقيه دايما، هتسمع الاسم ده كتير في المستقبل خلاص. ده واحد من ايه؟ من الكومارين دريفاتيفز. طيب الاكشن بتاعه ايه يا جماعة؟ بيشتغل ازاي؟ بيشتغل ازاي؟ تمام؟ لان الاكشن بتاعه بيعتمد على انه بيعمل inhibition of the one of the important enzymes responsible for synthesis of coagulation factors. تمام؟ مين الانزيم ده؟ الانزيم ده اسمه vitamin K epoxide reductase. الفيتامين كي اوكسيد ريدوكتيز ده مسؤول عن السينثيسيس بتاع مجموعه كواجوليشن فاكتورز اسمها فيتامين كي ديبندنت كواجوليشن فاكتورز اللي هم مين؟ فاكتور 2 و7 و9 و10. فهو لما يعمل انهيبيشن الانزيم ده بالشكل ده هيعمل سبريشن للسينثيسيس بتاع الكواجوليشن فاكتورز دول. تمام، لو تفتكروا في الهيبرين يا جماعه قلنا ان الاكشن بتاعه از ايميديت. فاكرين هل الوارفارين اكشن ده ايميديت زيه زي الهيبرين؟ لا، اهم حاجه كاركترستيك في الوارفارين يا جماعه ان هو ليه delayed onset of action. ليه يا جماعه؟ طب مش هو كويس اهو بيعمل suppression للكواجوليشن فاكتورز؟ لا، بس احنا عندنا already formed coagulation factors، لازم نستنى لغايه ما يحصل لها ميتابوليزم عشان يبدا الاكشن بتاع الوارفارين يظهر. تمام، التي هاف بتاع already formed coagulation factors about 3 days، عشان كده الوارفارين has delayed onset of action. عشان كده الوارفارين يا جماعه ما ينفعش نستخدمه لوحده in treatment of thromboembolic disorder، غالبا بنستخدمه in combination with heparin for بنستخدمه مع الهيبرين لمده من 3 ل 5 ايام until the warfarin action start then we can withdraw heparin. الحته دي مهمه قوي.
تمام يا جماعة. اللابوراتوري كنترول يا جماعة بنعمله ميجرمنت بحاجة اسمها بروست رومبن تايم، وحاجة اسمها انترناشونال نورماليزد ريشيو أو الاي ان ار. اوكي يا جماعة، الحاجات دي طبعا انتوا درستوها كويس جدا في الفسيولوجي. اوكي ماشي يا جماعة. بنستخدمه في دوز 10 ملي جرام ات بيد تايم فور 3 دايز، بعد كده بنستخدمه 5 ملي جرام بير داي از مينتنانس دوز. تمام يا جماعة. اوكي، ايه الكاينيتك بتاعته؟ اهم حاجه ما تميزه ان هو بيبقى completely absorbed after oral administration. خلاص اوكي تمام. ليه هاي بايندينج وذ بلازما بروتين، ليه delayed onset of action يا جماعه للسبب اللي احنا قلناه ان هو فعلا بيعمل inhibition للsynthesis of vitamin K dependent coagulation factors، بس عشان الاكشن بتاعه يبدا يظهر لازم يحصل metabolism of the already present clotting factors. تمام. الديوريشن اوف اكشن بتاعته طويله، التي هاف بتاعته تقريبا 40 اور، والديوريشن اوف اكشن بتاعته فروم 2 تو 5 دايز. طيب اسالكم ايه سبب اللونج ديوريشن اوف اكشن بتاعت الوارفارين؟ كذا سبب. اول حاجه بيحصل فيه سام سورت اوف انتيرو هيباتيك ريسايكلينج، احنا عارفين الحكايه دي كويس. كمان لقينا التي هاف بتاعته كمان طويله. خلاص، لقينا كمان ان هو بيعمل انهبيشن للسينسز اوف كواجوليشن فاكتورز، ومحتاجين لونج تايم انتل ريسينسز اوف نيو clotting factors. تمام، التلات اسباب دول هو اللي بيخلي الديوريشن اوف اكشن بتاعته از لونج. تمام، الوارفرين يا جماعه بيحصل له ميتابوليزم فين؟ في الليفر اند كيدني تو ان اكتيف ميتابولايتس اند اكسكريتد ان ذا يورين اند ستول. تمام، ايه الادفيرس افكتس بتاعته؟ هو انتي كواجولانت، يبقى اول ادفيرس افكت متوقع يحصل منه اللي هو ايه؟ بليدنج. لقينا كمان ان هو ممكن يحصل منه اوستيوبروزيس ديو تو فيتامين كي ديفيشنسي. اهم حاجه يا جماعه ان هو ليه تيراتوجينيك افكت، يعني لقينا ان هو لو خدته الفيميل during pregnancy ممكن يعمل بون ديفكت، وممكن يعمل bleeding of the fetus and abortion. عشان كده يا جماعه لو احنا احتاجنا نستخدم انتي كواجلانت دراج during pregnancy we can use heparin because heparin is not teratogenic but warfarin is teratogenic. لقينا كمان ممكن يحصل منه some sort of hypersensitivity reaction. لينا كمان بيحصل منه كاركترستيك سايد افكت اسمه سكن نكروزز، وحاجه كاركترستيك قوي يا جماعه الورفه اسمها بيربل تو سيندروم. بيربل تو سيندروم، ايه البيربل تو سيندروم دي يا جماعه؟ دي عباره عن painful bluish discoloration of the sides and plantar surface of the toes. تمام، الجوانب والبلانتر سيرفيس بتاع التوز بتبقى مزرقة. خلاص، بيحصل لها improvement لو عملنا elevation of the leg، ولقينا side effect ده ممكن يظهر من 3 ل 8 أسابيع after the treatment start. اوكي، الـ explanation بتاع الموضوع ده لقي ان هو ممكن نتيجة الـ anticoagulant effect فيحصل ريليز للكوليسترول امبولاي فروم ذا اسيروما. احنا عارفين يا جماعه الاسيروما بيبقى فيها ايه؟ بيبقى فيها ليبيد ماتيريال. خلاص، لان الانتي كواجولانت افكت ده بيسمح بريليز اوف كوليسترول امبولاي اللي هي بتعمل الادفيرس افكت اللي احنا شفناه اللي هو البيربل تو سيندروم. خلاص، ممكن يحصل منه سام سورت اوف جي اي تي مانيفيستيشن زي الانوركسيا النوزيا الفومتنج دايريا اند ابدومينال كرامبس. اوكي يا جماعه، نفترض حصل توكسيسيتي due to for example overdose of warfarin. ايه الحل يا جماعة؟ ان احنا نعمل stop the drug administration وندي يا جماعة vitamin K1 orally. تمام، ده في حالات ايه؟ المايلد كيسز. تمام، مش هو بيعمل inhibition vitamin K يا جماعة، فمنطقي لما يحصل منه toxicity هندي vitamin K. ماشي اوكي. طيب لو في حالات severe bleeding، لو حصل severe ايه اللي هنعمله يا جماعة؟ هندي vitamin K1 by slow intravenous infusion، مش هندي اورال. تمام، by slow intravenous infusion، وبندي كمان معاه fresh frozen plasma. ليه يا جماعه؟ ايه اهميه fresh frozen plasma دي؟ طبعا فيها الكلوتنج فاكتورز عشان نقدر نعوض الكلوتنج فاكتورز لغايه ما يبدا يحصل سينسز الكلوتنج فاكتورز من الفيتامين كي اللي احنا اديناه. اوكي يا جماعه، واضح؟ طيب ايه الانديكيشن اوف وارفارين؟ الانديكيشن اوف وارفارين زيه زي اي انتي كواجولانت. اول حاجه prevention of progression or recurrence of deep venous thrombosis. اوكي طيب ازاي الكلام ده؟ ان احنا بنديه for 3 months for deep venous thrombosis. ماشي،
طب لو احنا عايزين نمنع البريفنشن او نا... سوري او نعمل بريفنشن للريكارنس او البروجريشن بتاع المالوني امبوليزم هدي فور 6 مانثس، تمام اوكي. طبعا زي ما اتفقنا افتر انيشال كورس اوف هيبارين، وقلنا السبب، فاكرين السبب؟ قلنا ان هو ليه ديليد اونست اوف اكشن، فاحنا لازم نديه مع الهيبارين فور اباوت 5 دايز انتل اتس اكشن ستارت، تمام. تاني حاجه ان هو بيمنع السيستميك امبولايزيشن في حالات ايه يا جماعه؟ في حالات الناس اللي هي سسبتبل فور سيستميك امبولايزيشن، زي مين؟ زي حالات الاكيوت مايوكارديال انفارشن، زي حالات الدايليتد كارديوميوبثي، زي حالات البروثيستيك هارت فالفز. فاكرين قلت ان اي ارتفيشال امبلانت بنحطه لايبل تو هيلب او تو انهانس اجريجيشن بليتلت اند ديفلوبمنت اوف ثرومبس، تمام. الثرومبس دي يا جماعه لو اتفكت وحصل لها ديسنتجريشن تعمل شاور اوف امبولاي، تمام. ايه الحاجه الثانيه اللي ممكن تعمل سيستميك امبولايزيشن يا جماعه؟ الكرونيك اتريال فايبريليشن. اتريال فايبريليشن دي يا جماعه واحده من الاريزميا اللي بيحصل ان الاتريال ريت بيبقى فيري فيري هاي، فايه اللي هيحصل نتيجه لكده يا جماعه؟ ان هو ممكن يعمل انهانسمنت اوف سيستميك امبولايزيشن، تمام يا جماعه خلاص تمام. تالت حاجه طبعا الاكيوت مايوكارديال انفارشن وديليتد كارديوميوباثي، ايه اللي بيخليهم يا جماعه يعملوا انهانسمنت للامبولايزيشن؟ تمام. الاكيوت مايوكارديال انفارشن بيحصل ديس اوف سيرتن بارت اوف ايه؟ اوف كاردياك تيشو، خلاص. فالجزء ده من الكاردياك تيشو اللي حصل فيه ديس الكونتراكتيليتي بتاعته هتبقى فيري ليميتد، وممكن ما يبقاش فيه اي كونتراكتيليتي يعني كومبليتلي، فده هيساعد على الاستجنيشن اوف ذا بلاد فيحصل ثرومبوزز، فده ممكن يحصل ايه؟ الثرومبوز دي لو حصل لها ديس انتجريشن وعملت شاور اوف امبولاي تعمل سيستميك امبولايزيشن. الدايليتد كارديوميوبثي نفس الحكايه يا جماعه، حصل ديزيز اوف ذا هارت، حصل فيه دايليتيشن، حصل ساعد الكلام ده على الاستجنيشن اوف ذا بلاد اند فورميشن اوف ثرومبوس اند شاورنج اوف امبولاي، ماشي يا جماعه. الوارفارين ديو تو اتس انتي واكواجولانت افكت هيمنع السيستميك امبولايزيشن، تمام. تالت حاجه ان احنا بنستخدمه فور بريفنشن اوف فينوس ثرومبو امبوليزم ان هاي ريسك بيشنت، تمام. في بعض الاوبريشنز يا جماعه زي مثلا الاورثوبيديك سيرجري او الجاينيكولوجيكال سيرجري هنلاقي البيشنت دول لايبل تو ديفلوب فينوس ثرومبوز، ليه يا جماعه؟ ديو تو ذا بيد ريدن ديوريشن. الناس اللي بيعملوا اورثوبيديك واحد حصل له فراكشر مثلا وعمل سيرجري وات ايفر، ركب شريحه، ركب اي حاجه، تمام، ممكن يبقى بيد ريدن لفتره طويله، تمام. البيد ريدن يعني ايه؟ يعني ما يتحركش لفتره طويله. الشخص اللي ما بيتحركش يا جماعه الايموبلايزد بيرسون از لايبل تو ديفلوب ثرومبوز، منطقي يعني طول ما هو قاعد حصل استجنيشن للبلط، عشان كده ممكن يحصل انهانسمنت للثرومبوزز، تمام. ذا سيم فور ذا جاينيكولوجيكال سيرجري، تمام. عشان كده الناس دول يا جماعه اللي هم هاي ريسك بيشنت تو ديفلوب فينوس ثرومبو امبوليزم ممكن نديهم الانتي كواجلانت ثيرابي از ا بروفيلاكسيس تو بريفنت ديفلوبمنت اوف فينوس ثرومبو امبوليزم، ماشي يا جماعه واضح الكلام. ده جدول يا جماعه بسيط بيوضح لنا الفرق بين الهيبارين اند وارفارين، هو جدول بسيط بس مهم، تمام. نفتكر كده الحاجات اللي قلناها احنا لغايه دلوقتي يا جماعه، خلصنا الهيبارين اند وارفارين. الهيبارين احنا هنتكلم هنا عن الانفراكشنيتد هيبارين، اوكي. ده عباره عن ايه؟ عن لارج اسيديك بوليساكرايد بوليمر. الوارفارين سمول ليبيد سوليبل مولكيول. طيب الهيبارين ده بارنترال انتي كوايلنت، فاكرين كنا بنديه subcutaneous or intravenous but the intramuscular route is contraindicated. الوارفرين بنديه يا جماعة oral. طيب السايت اوف اكشن، الهيبرين بيشتغل فين يا جماعة؟ في البلد، فاكرين كان بيمسك بالانتيثرومبين وبيعمل inhibition للثرومبين and factor 10A. الوارفرين يا جماعة بيشتغل فين؟ في الليفر، بيعمل inhibition لفيتامين K epoxide reductase وبيعمل suppression للsynthesis of clotting factors 2 و 7 و 9 و 10. طيب الانسيت اوف اكشن اوف هيبرين كان ايه؟ تفتكروا immediate within minutes. الوارفارين delayed، ليه يا جماعه؟ لان هو بيعمل inhibition للكلوتينج فاكتور synthesis، بس الاوريدي present clotting factors محتاجه وقت عشان يحصل لها ميتابوليزم، عشان يبدا الاكشن بتاع الوارفارين ان هو بيعمل suppression للsynthesis of clotting factors يبدا يظهر، واضح؟ عشان كده قلنا ان احنا لما بنيجي نبدا ما بنبداش بالوارفارين لوحده، لا لازم نستخدم كومباينيشن من الهيبارين والوارفارين for about 5 days then we can withdraw heparin when the warfarin action start، تمام. ايه الميكانيزم في اكشن يا جماعه؟ قلنا ان هو بيعمل اكتيفيشن انتي ثرومبين 3 which inactivate coagulation factors including thrombin and factor 10A، فاكرين؟ لقينا ان هو بيعمل inhibition للسينثيسيس اللي هو الوارفارين of
فيتامين كي ديبندنت كواجوليشن فاكتورز. المونيتورينج يا جماعه بتاع الهيبرين فاكرينه كان بارشال ثرومبوبلاستين تايم، تمام، انما بالنسبه للبروثروم الوارفرين كان البروثرومبين تايم. الانتي دوت نفتكر مع بعض، فاكرين؟ كان في الهيبرين البروتامين سلفيت، قلنا ان هو افكتيف في الانفراكشنيتد هيبرين بات partially reverse the toxicity of low molecular weight heparin and ineffective في حالات synthetic form اللي هو الفوندا بارينوكس. اوكي، في حالة الوارفين توكسيستي يا جماعة او البليدنج الانتيدوت كان، فاكرين؟ في المايلد كيسز قلنا بندي فيتامين كي 1 اورالي، في سيفير كيسز بندي فيتامين كي 1 باي انترافينوس انفيوجن وندي معاه فريش فروزن بلازما، فاكرين الكلام ده؟ اليوز بتاع الهيبرين طبعا اكتر بنستخدمه في الاكيوت كيسز over days. الوارفارين نتيجة ال long duration of action، فاكرين يا جماعة قلنا تي هاف بتاعته طويلة جدا، بنستخدمه في ال chronic cases over weeks or months. الحتة دي مهمة أوي. use in pregnancy، فاكرين الهيبرين قلنا إن هو very safe in pregnancy عشان كده بنستخدمه، إنما الوارفارين is teratogenic. تمام يا جماعة؟ تمام. ندخل يا جماعة المجموعة الثالثة من مجموعات الانتيكواجلانت اللي هي مجموعة الدايركت ثرومبين انهبيتورز. وطبعا لو رجعنا للفيسيولوجي هنعرف ان الثرومبين ده has a very important role in the coagulation cascade. ليه؟ لان هو بيسمح بتحويل الفايبرينوجين اللي هو soluble form لانسوليبل فايبرين ثريدز، اللي هي الفايبرين ثريدز دي اللي هي بتعمل الشبكة اللي بتساعد على الانتانجلينج اوف ذا بليتلس اند فورميشن اوف ثرومبس، فاكرين الكلام ده؟ هو اللي بيعمل الشبكة اللي هي مسؤولة عن تكوين الثرومبوس. اوكي، وقلنا الثرومبوس دي قبل كده يا جماعة في الفيسيولوجيكال ثرومبوس اللي احنا محتاجينها تو ارست بليدنج، وفي الباثولوجيكال اللي احنا بنعالجها بالدراجز دي. تمام، فاحنا بنستخدمه هنا عشان يمنع تكوين الفايبرين اللي هو هيعمل الباثولوجيكال ثرومبوس. فهمنا؟ طيب الدايركت ثرومبين انهبيتورز هنقسمهم اكوردنج تو ذا روت اوف ادمنستريشن انتو اورال دايركت ثرومبين انهبيتورز اند بارنترال ثرومبين انهبيتورز. الاورال فورم زي ايه يا جماعه؟ زي دراج اسمه الدابيجاتران، تمام، ودراج تاني اسمه الميثايليت. تمام، الحاجه اللي نعرفها عنهم يا جماعه اللي هم مش محتاجين اي مونيتورنج لان هم ليهم بريدكتابل انتي كواجولانت افكت، ليهم رابيد ثيرابيوتيك افكت كومبير تو وارفارين، مش محتاجين اي بليتت مونيتورنج لان هم ما عندهمش مشكله انه ممكن يحصل منهم ثرومبوسايتوبينيا زي الهيبرين، لان ان بيحصل منهم فيو دراج انتراكشنز. تمام، الانتيدوت بتاعهم ديفلوبد سنة 2015 حاجة اسمها ايه؟ حاجة اسمها البراكس بايند. تمام، هما انديكيتد في حالات ايه يا جماعة؟ نتيجة ان هما بيحصلش منهم اي immunological reaction. لو شخص حصل عنده هيبرين induced thrombocytopenia فاكرينها، ممكن نستخدم الاورال دايركت ثرومبين انهبيتورز. اوكي، في عندنا بعد كده البارنتال دراج زي مين يا جماعة؟ زي الهيرودين، حاجة تانية اسمها الأرجاتروبان، حاجة تانية اسمها ليبرودين، وحاجة تانية اسمها البيفاليرودين. اوكي، تمام، الهيرودين يا جماعة ده بيعمل ايه؟ بيعمل الريفيرسابل ثرومبين انهبيشن. اوكي، بنطلعه من حاجة اسمها ايه يا جماعة؟ اسمها الليتش سلايفا، خلاص. اوكي، دي حاجة ناتشرال الليتش سلايفا. تمام، قدرنا نصنع منه يا جماعة ريكومبوننت فورم اللي هو ايه؟ اسمه الليبرودين. تمام، مش مشكلة التفاصيل دي يا جماعة، المهم ان نعرف ان هو ذا بارنترال فورم اوف ثرومبين انهبيتورز. تمام يا جماعة، بيشتغل ازاي يا جماعة؟ ده بيعمل ايه؟ بيوصل للفايبرين اللي هو باوند اون ذا ثرومبين وبيعمل له ايه؟ بيعمل له inactivation. اوكي، بيعمل inactivation للفايبرين bound thrombin in the thrombite. احنا اتكلمنا يا جماعة الفايبرين ده اللي هو insoluble form اللي هو مسؤول عن تكوين الشبكة اللي هي مسؤولة عن تكوين الثرومبس، فهو لما يعمل inactivation inhibition للفايبرين بالشكل ده يقدر يعمل ايه يا جماعة؟ يقدر يعمل management للثرومبس. واضح يا جماعة؟ واضح؟ تمام يا جماعة؟ صحيح يا جماعه، اللي عايز يعرف ايه هي الليتش سلايفا انا ما رضيتش اتكلم فيها كتير، بس عشان ايه؟ عشان ما اعملكوش نوع من الكونفيوجن. الليتش ده يا جماعه واحد من البارازايتس، دي بارازيتيك وورم يعني دوده بمعنى صح. السلايفا بتاعها ليه فيها انتي كواجلانت اللي هو الهيرودين اللي احنا اتكلمنا عنه ده. اوكي يا جماعه، يبقى الهيرودين اللي هو البارنترال ثرومبين انهبيتور ده درايفد فروم ذا ليتش سلايفا. اوكي،
الليتش سلايفا، لقيوا ان السلايفا بتاعته لما جم هم اكتشفوها ان هم لقيوا السلايفا بتاعت الليتش دي اللي هي الورم دي ليها انتي كواجلانت افكت. لما عملوا اكستراكشن للسبستنس اللي ليها انتي كواجلانت افكت ليها ايه بقى؟ ليها الهيرودين اللي احنا اتكلمنا عنها في السلايد اللي قبل كده. دي واحده من الدايركت ثرومبين انهبيتورز. اوكي يا جماعه، طيب ندخل للمجموعه الرابعه يا جماعه في الانتي كواجلانت اللي هي مجموعه ايه؟ الثرومبوليتكس. الثرومبوليتكس ايه؟ الثرومبوليتكس دول يا جماعه ايه؟ الثرومبوليتكس اللي هم مذيبين الجلطات. واضح يا جماعه؟ احنا لاحظنا يا جماعه هتلاقي دراجز اللي قبل كده كانت دراجز بتشتغل ازاي يا جماعه؟ انها بتمنع الفورميشن اند بروباجيشن اوف ذا ثرومبس. تمام اوكي. طيب شخص جاي لك دلوقتي العنايه، لو حد فيكم دخل مثلا قسم كارديولوجي ولا حاجه وعنده اوريدي فورم ثرومبس، احنا محتاجين في الحاله دي نستخدم ايه؟ لا، محتاجين نستخدم حاجه لاذابه الجلطه اللي احنا بنسميها ثرومبوليتكس. يبقى ايه ثرومبوليتكس يا جماعه؟ دي عباره عن بروتيوليتيك انزيمز ذات انهانس ذا كونفرجن اوف بلازمينوجين تو بلازمين ويتش ديجريدز ذا فايبرين ماتريكس. اوكي يا جماعه، احنا عارفين يا جماعه لو جيتوا شفتوا برده الكايجوليشن كاسكيد هتلاقي ان احنا عندنا سبستانس مهمه قوي، البلازمينوجين هو الان اكتيف فورم، البلازمين ده هو الاكتيف فورم، ده بروتيوليتيك انزيم بيعمل ديجراديشن للفايبرين، فبكده يكسر الشبكه بتاعه الثرومبس ويقدر يعمل ديسوليوشن للثرومبس. تمام تمام، لقينا انها افكتيف جدا وبيستخدموها في عنايات القلب والحاجات دي احيانا الترناتيف للبريكوتينيوس او بيركوتينيوس كوروناري انجيوبلاستي. كوروناري انجيوبلاستي اللي هم بيستخدموها في حالات الامرجنسي في الكارديوفاسكولار emergency. اوكي يا جماعه، نستخدمه احيانا as alternative للبيركوتينيوس كورونري انجيوبلاستي في حالات الامرجنسي كورونري ارتي ثرومبوز. ماشي يا جماعه اوكي. طب ايه الدوس ريجيمن اوف ثرومبوليتيك ايجنتس دول؟ تمام، هما ثلاثه دراجز نعرفهم كده، نعرف اسمهم. دراج اسمه الالتي بليز، دراج تاني اسمه الستريبتوكاينيز، ودراج اسمه اليوروكاينيز. تمام، الدوز يا جماعه ما نحفظهاش، بس احنا نعرف كده ان احنا الالتي بليز فور اكزامبل بنستخدمه للبلمونري امبوليزم، بنستخدمه 100 ملي جرام باي انترا فينوس انفيوجن اوفر 2 اورز. تمام، الستريبتوكاينيز بنستخدمه في دوز 250 الف يونت انترا فينوسي اوفر 30 مينت فولود باي كوتينيوس انترا فينوس انفيوجن اوف 100 الف يونت بير اور فور 24 اور في حالات البلمونري امبوليزم or 24 to 72 hours في حالات ال DVT. تمام، الدوز يا جماعة زي ما قلنا لكم مش مطلوب، احنا كل المطلوب مننا ان احنا ايه؟ نعرف اسماء الدروكس. تمام، اليوروكاينيز بنستخدمه في حالات البلمونري امبوليزم، بنستخدمه دوز 4400 انترناشونال يونت بير كيلو جرام انترفينوس over 10 minutes followed by 4400 انترناشونال يونت بير كيلو جرام بير اور for 12 to 24 hours. اوكي يا جماعة، خدنا بالنا يا جماعه ان هما المفروض ان هما الايفكت بتاعهم بيظهر immediate. ليه؟ لان دي emergency situation، احنا بنستخدمهم لاذابه الجلطات. تمام، فالشخص ده طبعا بيبقى in a very critical situation. تمام يا جماعه، تمام. واضح يا جماعه، السكيم اللي قدامنا ده بيورينا الميكانيزم في اكشن بتاع مين يا جماعه؟ بتاع الثرومبوليتيك دراجز اللي احنا اتكلمنا عنها. تمام، هندخل دلوقتي في اخر مجموعه من مجموعه الانتي كواجلانتس اللي هم مين يا جماعه؟ الانتي بليتلت دراجز. زي ما قلنا يا جماعه احنا اتفقنا ان احنا هنرجع للفسيولوجي وهنشوف الكواجوليشن كاسكيد، ومن ضمن الحاجات الموجوده في الكواجوليشن يا جماعه اللي هي احنا طبعا عارفينها كويس جدا ان هي البليتلت اجريجيشن از كونسيدرد نقدر نقول the first step of clot formation. تمام، طبعا ال clot formation نقدر نقول عليها second step لان هو اول ما بيحصل injury المفروض اول خطوة بتحصل اللي هي عملية ال vasoconstriction of the blood vessel to control bleeding، بعد كده بيبدأ يحصل ايه يا جماعة؟ platelet aggregation. تمام يا جماعة اوكي، زي ما اتفقنا ان احنا البليتلت اجريجيشن ده او نقدر نقول الثرومبوس فورميشن زي ما اتفقنا وكررنا كذا مره يا جماعه ان هي هذا فيسيولوجيكال رول، انما احنا الدراجز اللي احنا بنستخدمها تو ايراديكيت او تو بريفنت او تو مانج ذا باثولوجيك ثرومبوس. ماشي يا جماعه، طيب مين الانتي بليتلت دراجز اللي احنا عايزين نعرفهم؟ اول حاجه النون ستيرويد الانتي انفلاماتوري دراجز.
طبعا ده معروف جدا، وكمان الناس الكبار في السن دايما بيتقال لهم كل يوم تقرقش لك كده ايه اسبرين الاطفال بتاعت اسبوسيد البامبا الصغننه دي اللي فيها ايه اللي فيها سمول دوز اوف نون ستيرويدال. ليه؟ لان دي از كونسيدرد از بروفيلاكسيس تو بريفنت ثرومبو امبوليك ديس اوردرز. ليه الناس الكبار في السن يا جماعه غالبا بيبقى عندهم اثيروسكلوروز، التصلب في الشرايين، والاثيروسكلوروز طبعا انهانس ثرومبوزز عشان to prevent the development of thromboembolic disorders. بياخد له كل يوم اسبرين اطفال يرقشها كده ليه to prevent as a prophylaxis to prevent thromboembolic disorders. تمام اوكي. يبقى النون ستيرويدال انتي انفلاماتوري او الاسبرين ده واحد من الانتي بليت دراجز. تاني واحد من الانتي بليت دراجز دراج اسمه جلايكوبروتين 2 بي 3 اي ريسبتور انهبيتور. زي دراج ايه؟ زي مجموعه دراجز، دراج اسمه الابيسيكسيماب، دراج اسمه التايروفيبان، ودراج تاني اسمه الابتي فيباتايت. اوكي يا جماعه. طيب تالت حاجه مجموعه دراجز بنسميهم انتاجونست اوف ادينوزين فوسفات ريسبتورز، وهنشوف بيشتغلوا ازاي. زي دراج اسمه ايه يا جماعه؟ زي دراج اسمه الكلوبيدوجريل، خلاص، ودراج تاني اسمه التكلوبيدين. تمام. المجموعه الاخيره مجموعه بتشتغل از انهبيتورز اوف فوسفودايستريز 3 انزيم. زي مين؟ زي دراج اسمه الداي بايريدامول، ودراج تاني اسمه السايلوستازول. تمام تمام يا جماعة. المنظر اللي قدامنا ده يا جماعة ده بيورينا الرول of the platelet in thrombus formation. اوكي يا جماعة، الرول of the platelet in thrombus formation، واعتقد الكلام ده خدتوه in details في البلاد في الفسيولوجي. تمام. احنا هنركز اكتر على ايه؟ هنركز على الميكانيزم اوف اكشن اوف ايتش دراج ريليتد تو ذس ميكانيزم. اوكي، هنستخدم او هنركز على الميكانيزم اوف اكشن اوف ايتش دراج اكوردنج تو ذس ميكانيزم اوف بليتلت. تمام. نتكلم عن اول حاجه، مين يا جماعه اللي اتكلمنا عنه في مجموعه الانتي بليتلت؟ الاسبرين. لينا الاسبرين اند نون ستيرويدال انتي انفلاماتوري دراجز بيشتغلوا ازاي يا جماعه؟ ازاي بيمنعوا البليتلت اجريجيشن وليهم انتي بليتلت افكت؟ شايفين الاسبرين انا حاطه عليه كده زي مستطيل احمر، لينا انه بيشتغل ازاي يا جماعه؟ بيعمل انهبيشن لواحد من البروستاجلاندينز اللي هم مسؤولين عن البليتلت اجريجيشن اسمه الثرومبوكزان. الثرومبوكزان ادينا شايفينه اللي هو بيرمز له تي اكس اي 2. تمام. الاسبرين بيشتغل على الانزيم اللي بيصنعه اللي هو اسمه كوكس او سايكل اوكسيجيز انزيم. شايفين السهم جاي على كوكس، الاسبرين بيعمل انهبيشن انزيم ده فبيمنع تكوين الثرومبوكزان اللي هو بيعمل بليتلت اجريجيشن. فلان احنا منعنا تكوين الثرومبوكزان بالشكل ده مش هيحصل بليتلت اجريجيشن. تمام. يبقى ده سيمبلي ذا انتي بليتلت اكشن اوف اسبرين. تمام يا جماعه. نيجي للمجموعة بعدها اللي هو مين؟ دراج اللي اسمه الابيسيكسيماب. تمام. بيشتغل ازاي يا جماعة الابيسيكسيماب ده؟ انا حاطين برضو ايه، حتى حوالي كده ايه اسطوانة حمراء كده، او نقدر نقول مستطيل احمر. ده عبارة عن مونوكلونال انتي بودي. بيعمل ايه يا جماعة؟ بيعمل انهبيشن للبايندنج وفايبرين اند اذر ليجندز تو ذا بليتلت جلايكوبروتين 2 بي 3 اي ريسبتور. شايفين يا جماعة الريسبتور اللي هي موجودة في البليتلت دي اللي هي جي بي 2 بي 3 اي. تمام. دي الطبيعي بتاعها ايه يا جماعة؟ ان الفايبرين ثريدز بترتبط بيها وبترتبط بالريسبتور اللي موجود على الاذر بليتلتس، فبتعمل زي لينكج بتوين ذا ريسبتورز اند انهانس بليتلت اجريجيشن. لما احنا بنمنع الريسبتور دي، تمام، بنعمل ايه؟ بيعمل انهبيشن، بنعمل انهبيشن للبايندنج اوف ذا فايبرين اللي هو كان بيجمع البليتلتس مع بعضها من خلال الريسبتور دي، فبالشكل كده احنا منعنا البليتلت اجريجيشن. اوكي يا جماعه. تمام. اوكي. الابيسيكسيماب اكزامبلز عليه الدراج اللي احنا قلنا عليه قبل كده اللي هو ايه، الابتي فيباتايت اند تايروفيبان. خلاص، دول بيعملوا ايه؟ دول برضو زي ما قلنا نفس الميكانيزم اللي هم بيعملوا ايه يا جماعه، بيعملوا بلوك للجلايكوبروتين 2 بي 3 اي ريسبتور، فبالشكل ده هيمنعوا البايندنج اوف ذا فايبرين اند اذر ليجند تو ذا بليتلت ريسبتور اند بريفنت ذا اجريجيشن اوف ذا بليتلت. اوكي، يعني باختصار هو الفايبرين ده بيشتغل كزي ايه، زي لينك، تمام، لربط البليتلتس ببعضها
من خلال ارتباطه بالريسبتورز دي في كل البليتلت. شايفين يا جماعة؟ يعني انتوا شايفين المنظر اللي هو بين التو بليتلتس، اللي هي البليتلت اللي فوق واللي تحتها، شايفين دول مربوطين ببعضهم ازاي؟ عن طريق الفايبرين ثريدز اللي ماسكه بالريسبتور دي، اللي هي الجلايكوبروتين 2B و3A الخاصه بالتو بليتلتس، تمام؟ فحصل بينهم لينكج. لما نمنع الريسبتور دي احنا كده هنمنع الفايبرين من انه يجمع البليتلت، فكده عملنا انتي بليتلت اكشن، فكده قدرنا نعمل ايه يا جماعه؟ بريفنشن اوف ثرومبوز. خلاص يا جماعه؟ تمام تمام يا جماعه. طيب نيجي للدراج ده اللي اسمه ايه يا جماعه؟ اسمه كلوبيدوجريل. كلوبيدوجريل ده دراج بيحصل له اكتيفيشن تو ذا اكتيف ميتابولايت، بيحصل له ميتابوليزم انسايد ذا ليفر تو ذا اكتيف ميتابولايت. فبيعمل ايه يا جماعه؟ بيعمل انهيبيشن لريسبتور مهمه قوي اسمها ايه؟ اللي اسمها الادينوزين داي فوسفيت ريسبتور، تمام؟ لما بيعمل انهيبيشن للريسبتور دي، احنا خدنا قبل كده يا جماعه ان الادينوزين داي فوسفيت ده هو المسؤول عن الستيميليشن اوف اجريجيشن اوف ذا بليتلت ثرو بايندينج تو اتس ريسبتور، تمام؟ لما هو يعمل انهيبيشن للادينوزين داي فوسفيت ريسبتور، هيمنع الادينوزين داي فوسفيت انه يمسك في الريسبتورز، وبالشكل ده هيمنع الادينوزين داي فوسفيت اجريجيتنج اكشن، تمام؟ فبالشكل ده هيعمل انهيبيشن اوف ذا بليتلت اجريجيشن. خلاص. طيب في دراج تاني اسمه التيكا جريلور، ده ايه ده؟ ده نيو دراج، وبيشتغل برضه بنفس الميكانيزم ان هو بيعمل انهيبيشن للبليتلت ادنوزين داي فوسفيت ريسبتورز. تمام. نيجي بعد كده للدراج اللي بعده اللي هو اسمه ايه يا جماعه؟ اسمه داي بايريدامول، والدراج تاني اسمه السايلوستازول. بيشتغل ازاي الدراج ده يا جماعه؟ تمام. ازاي بيشتغل الدراج ده؟ احنا عارفين قبل كده برضو من الكواجيليشن كاسكيد اللي احنا خدناه في الفيسيولوجي ان السايكليك اي ام بي انهبيت بليتلت اجريجيشن، تمام؟ سايكليك اي ام بي هاز بليتلت انهبيتوري اكشن اوفر اجريجيشن، اوكي؟ خلاص، يعني بيمنع البليتلت اجريجيشن، تمام؟ فهم بيعملوا ايه؟ بيعملوا prolongation للبليتلت inhibitory action of the cyclic AMP. ازاي؟ بان هم يعملوا inhibition للانزيم اللي بيكسره اللي هو الفوسفودايستريز انزيم، وبالشكل ده هيزودوا الليفل بتاع cyclic AMP اللي هو ليه platelet inhibiting action، تمام يا جماعه؟ حاجه تانية ان هم ايه؟ بيزودوا الكونسنتريشن بتاع البليتلت cyclic AMP بس بطريقه تانية. ازاي؟ ان هم بيمنعوا الابتيك اوف ادينوزين للأذر تيشو اللي هي زي ايه؟ زي الاندوثيليال سيلز اند اريثروسايتس. خلاص. فبالشكل ده هيزودوا البلازما كونسنتريشن اوف ادينوزين، تمام؟ وبالشكل ده هيزودوا الادينوزين كونسنتريشن في البليتلت، وهيزودوا السايكليك اي ام بي، السايكليك ام بي اللي هو الادينوزين مونوفوسفيت، تمام؟ اللي هو برضو ليه بليتلت انهبيتوري اكشن زي ما قلنا قبل كده. اوكي يا جماعه؟ يبقى هما ليهم دول ميكانيزم. اول ميكانيزم ان هما بيمنعوا ديجراديشن اوف سايكليك ام بي بانهم بيمنعوا الانزيم اللي بيكسره اللي هو الفوسفودايستريز انزيم. تاني حاجه ان هما بيزودوا تصنيع السايكليك اي ام بي جوه البليتلت بان هما بيزودوا الادينوزين اللي موجود فين يا جماعه؟ اللي موجود في البلازما، تمام؟ اللي هو موجود في البلازما اللي هو هيصنع مين؟ اللي هيصنع السايكليك اي ام بي. ازاي يزودوا الادينوزين في البلازما يا جماعه؟ ان هم يمنعوا الابتيك بتاعه لين؟ للاذر تيشوز اللي هي زي الاندوثيليال سيلز اند اريثروسايتس. فبالشكل كده هيزودوا الادينوزين في البلازما، فهيزودوا السايكليك اي ام بي اللي هو السايكليك ادينوزين مونوفوسفيت اللي هو لي بليتلت انهبيتوري اكشن، تمام يا جماعه؟ طيب هنتكلم دلوقتي يا جماعه عن كلينيكال يوزز. اول حاجه الاسبرين يا جماعه غالبا بنستخدمه اذا بروفيلاكسيس. احنا قلنا قبل كده يا جماعه ان الناس اللي هم الكبار في السن اللي عندهم اثيروسكلروزيس، سواء كورونري اثيروسكلروزيس او سيريبرال اثيروسكلروزيس، اتس بينيفيشال ليهم ان احنا نستخدم الاسبرين. ليه؟ لان هو لي انتي بليتلت اكشن، تمام؟ الناس اللي عندهم كورونري اثيروسكلروزيس وعندهم فور اكزامبل انجينا ديو تو بارشال اوكلوجن اوف ذا كورونري ارتري، لما نديهم اسبرين، احنا عارفين طبعا الاثيروسكلروزيس بيعمل رافنينج اوف ذا انر سيرفيس اوف ذا بلاد فيسل، عشان كده بيبقى فيه هاي تندنسي فور اجريجيشن اوف ذا بليتلتس. يبقى احنا لما نديهم اسبرين الناس اللي عندهم اثيروسكلروزيس اوف ذا كورونري اند انجينا، هنمنع الديفلوبمنت لايه؟ لحدوث المايكارديال انفاركشن،
اللي هي بتحصل نتيجة الـ complete occlusion of atherosclerotic coronary artery by platelets. احنا لما هنمنع الـ platelet aggregation مش هنخلي يحصل complete occlusion ومش هيحصل myocardial infarction. تمام؟ myocardial infarction بيحصل complete occlusion لـ coronary artery وبيحصل complete cut للـ blood and oxygen supply to certain area of the heart ويحصل death للـ cardiac tissue. تمام يا جماعة؟ يبقى لما زي ما قلنا لما ندي أسبرين هنمنع الـ platelet aggregation وهنمنع الـ complete occlusion of the coronary artery فهنمنع الـ myocardial infarction. حاجة تانية، احنا بنستخدم برضو الأسبرين to prevent ischemic stroke. الناس اللي عندهم atherosclerosis يا جماعة في الـ cerebral artery وبيحصل لهم transient ischemic attacks، يعني ايه؟ بيحصل لهم attacks of weakness، ده بيبقى حاجة transient كده فجأة يحس بويكنس مثلا في one half of the body، ده بيبقى alarming sign، يبقى ده عنده cerebral atherosclerosis وده alarming sign for development of الجلطة الدماغية اللي هي الاسكيميك ستروك. تمام؟ عشان نمنع حدوث الجلطة الدماغية اللي بيحصل فيها complete occlusion للcerebral artery نتيجة aggregation of the platelet ندي الاسبرين اللي هو يمنع البليتلت aggregation فبكده يمنع الاسكيميك ستروك. تمام؟ دراج تاني زي جلايكوبروتين 2B3A inhibitors. تمام؟ الدراجز دي لقينا انها effective to prevent restenosis after coronary angioplasty. احنا عارفين يا جماعة الكورونري انجيوبلاستي اللي هي البالون اللي احنا بنحطها في coronary artery عشان تعمل له dilatation، دي بتعمل some sort of injury to the wall of the coronary artery. تمام؟ فبيحصل بعديها حاجة اسمها ايه؟ اسمها endothelial hyperplasia، وكمان هيحصل enhancement للplatelet aggregation. عشان نمنع الكلام ده بندي حاجة anti platelet to prevent restenosis by endothelial hyperplasia and by platelet aggregation. تمام؟ دراجز تانية زي كلوبيدوجريل وتيكلوبيدين نستخدمهم ليه يا جماعة؟ عشان نمنع transient ischemic attacks and ischemic strokes بنفس الميكانيزم اللي احنا قلنا عليه في حالة الأسبرين. تمام؟ الدايبيريدامول بنستخدمه as adjunct to warfarin عشان نمنع الثرومبوزس في الناس اللي عندهم cardiac valve replacement. احنا اتفقنا قبل كده يا جماعة ان اي حاجة artificial بتبقى implanted في الهارت او في اي مكان في الـ blood vessels دي بتعمل enhancement of thrombosis. عشان نمنع الكلام ده الناس اللي عاملين cardiac valve replacement هندي anticoagulant sorry antiplatelet زي dipyridamol. تمام؟ بنستخدمه كمان مع الأسبرين عشان نمنع الاسكيميك ستروك. تمام؟ دراج تاني اللي احنا قلنا عليه واحد من الانتيبليتلت اللي هو السايلوستازول بنستخدمه في حالات الانترميتنت كالويديكيشن. ايه الانترميتنت كالويديكيشن ده يا جماعة؟ ده بيحصل pain in the lower limb after mild exertion، ده بيحصل في الناس اللي عندهم peripheral vascular diseases. تمام؟ بيبقى عندهم peripheral affection أو affection of the peripheral arteries، ودول liable إن هم يحصل لهم بعد كده إيه يا جماعة؟ إن هم يحصل لهم جلطات. تمام؟ أوكي؟ عشان كده بنديهم السايلوستازول ده بسبب الانتيبليتلت effect to prevent the development of أي جلطات مستقبلية. اوكي يا جماعة؟ اوكي؟ تمام. احنا كده يا جماعة خلصنا المحاضرة وارجو ان انتوا تكونوا فهمتوا، ولو في اي حد ليه اي استفسار احنا موجودين في الكلية طول الوقت. تمام؟ بالتوفيق. شكرا.